سلام كمي تقول سلام كتولو بعل ملتصفاي مساهم زلهو ميليتوتو كابتوتو تريدسي بدحري نفس وكف أو تريدر زسكاخ زانتاز حاقوفة تراجدي زغن مسحاف قالو أبز مسحاف زي قدا خاب زلهو مالتي أو تا تريدرات دحر صوبهم زدك أسلو قدم صوبهم استسئلو فرق ليتي زدك أسلو ليتي ساعات 5 ساعات 4 استسئلو وقتات تالو من الباتون كون اللي إيلوم كاب سبات تلقيحهم كاب مقربي يزبلو كاب فتاوي يزبلو سب ገንዘብ ተለቅሖም ኣብ ብሮከር ኢትዮጵያ ትሬድ ምስ ገበሩ ዝኸሰርሉ ዛንታ ኣሎ ምናልባት ሰባት ፋሚሊ ስድራ ቤት ንኸይርእይዎ ሻወር እንዳወሰድካ ትበኽየሉ ወቅትታት ኣብዚ መጽሓፍ ዝይርከብ ማለት እዩ ግን እዞም ዕውታት ንብሎም ዘለና ትሬደራት በዚ ትራጀዲ ዝኾነ ህይወት ተስፋ ኣይቆርጹን እዮም ምክንያቱ ተስፋ ምቁራጽ ከብ ኣማራጺ ኣብ መጽሓፎም ኣይተጻሓፈን ተስፋ ምቁራጽ ኣብ ህይወቶም ከም ኣማራጺ ይኮን ስለዚ እንደ ሕርዳ ከምዚ ዓይነት ማይንድሰት ተልዮም ደቂ ሰባት ወይ ካዞም ናይ ዓወት መንፈስ ተጓናጸፉ ሰባት እዚኣቶም እንተ ብነፃ እንተ ብገንዘብ ናብዚ ትሬዲንግ ዓለም ዕድል ክወሃቦም ክኽእል ኣለዎ ኢለ ኣነኻ ፐርሰናሊ ኣምን ማለት እዩ እንደ ሕርዳ ተስፋ ምቁራጽ ከም ኣማራጺ ዘይትወስድዎ ትኾንኩም እምኳ ኣብ ህይወትኩም ካብዚ ዘለኹም ሕጂ ዝሓሸ ሰብ ክኸውን ይግባኣኒ እዩ ክኸውን እየ ከዓ ኢልኩም ተኣምኑ ሰባት ትኾንኩም እዚ ሜንተርሺፕ ንዓኹም እዩ ናይ ዓወት መንፈስ ተጓናጸፉ ሰባት ተስፋ ምቁራጽ ከም ኣማራጺ ኣብ ታሪክ ህይወቶም ዝተጻሓፈ ይኮነን ካብ ዘበለኒ ነገር ነዚ ሜንተርሺፕ ከዓ ዝተወሰነ ክፋሉ ነፃን ክገብሮ ኢንስፓየር ዝገበሩ ካብ ዘባራትዑን ሰባት ኣብ መንጎኹም ኣማን ዝበሃል ሓውና ናይ ሳምቡእ ካንሰር እንዳተቃለሰ ህይወት ንምቅያር ብዛዕባ ትሬዲንግ ዘጽንዕ ዘሎ ሰብ ኣሎ ማለት እዩ በዚ ኣጋጣሚ እግዚአብሔር ማሕርካ ክብሎ ይደሊ ብተወሳኺ ንስኻትኩምን ተስፋ ክትቆርጹ ከም ዘይብልኩም ዕውታት ሰባት ተስፋ ምቁራጽ ከብ ኣማራጺ ከም ዘይወስድዎ ከዘኻኽረኩም ፈቱ እዚ ሎሚ ንመሃሮ ዘለና ትምህርቲ ንዓኻትኩም ከም እግሪ መትከሊ ብዛዕባ ትሬዲንግ ከዓ ዓሚቕኩም ንኸተጽንዑን ንኽትመሃሩን ክሓግዘኩም ይኽእል እዩ ብተወሳኺ ከዓ እንድሕር ደኣ ካብ ፍኒስራ ወፂና ካብ ብሞስኮት ምርኣይ ወፂና ብማዓጾ ኣቲና ናብ ዝናትካ ሜንተርሺፕ ጆይን ክትገብር ኢና እንድሕር ደኣ ተልኩም ካኣታ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣብዚ ናይ ፔይድ ዝኾነ ወይ ከዓ ብኽፍሊት ንመሃሮ ሜንተርሺፕ ጆይን ክትገብሩ ትኽእሉ ኢኹም ክልተ ዓይነት ሜንተርሺፕ እዩ ዘለኒ እቲ ሓደ ስታንዳርድ ሜንተርሺፕ ይበሃል እቲ ሓደ ከዓ ቪአይፒ ሜንተርሺፕ ይበሃል ስታንዳርድ ሜንተርሺፕ እቲ ብዋጋ መጠን ክትሪኦ ከለኻ ዳሓሸ ናይ 6 ወርሒ ኮርስ ወይ ከዓ ስልጠና ወይ ሜንተርሺፕ ኢልኩም ክትፅውዕዎ ትኽእሉ ኢኹም ብቕልል ዝበለ ማለት እዩ ንህቦ ስልጠና እዩ እቲ ቪአይፒ ዝበሃል ከዓ ንሓደ ዓመት ዝኸይድ ናይ ትሬዲንግ ስልጠና እዩ ማለት እዩ ሓደ መሪጽኩም ትምህርቲ ክትመሃሩ ትኽእሉ ኢኹም ሙሉእ ሓበሬታ ኣብ ታሕቲ ኣብ ሊንክ ክገልፈልኩም እየ ኣብ ቴሌግራም ግሩፕ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ብተወሳኺ ሓደ ክሓልፈኩም ዘይብሉ ነጥቢ እንታይ ኣሎ እዚ ቪድዮ ሎማዓንቲ ትርእይዎ ዘለኹም ኣበይ ናይ ክፋል ብዘይቀድስ ማለት እዩ ነዚ ቪድዮ እዚ ኣመልኪቱ ፒዲኤፍ ክሰደልኩም ተኾይነ ጽሑፍ ክሰደልኩም ተኾይነ ዕዮ ገዛ ክሰደልኩም ተኾይነ ምናልባት ኣብ ዩቲዩብ ትርእይዎ ስለ ዘለኹም ማለት እዩ ካብዚ ዩቲዩብ ናብዚ ኣብ ላዕሊ ትርእይዎ ዘለኹም ቴሌግራም ግሩፕ ኣትኹም ጆይን ብምግባር እቲ ዕዮ ገዛን እቲ ፒዲኤፍን ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ስለዚ እዚ ቪድዮ እዚ እንድሕር ትርእይዎ ዘለኹም ምርኣይ ጥራይ እኹል ኣይኮነን ዝወሃበኩም ዕዮ ገዛ ኣብዚ ቴሌግራም ግሩፕ ኣሎ ዝወሃበኩም ፒዲኤፍ ተወሳኺ ሓበሬታ ኣብዚ ቴሌግራም ግሩፕ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብኡ ከዓ ጆይን ተዘይገርኩም እዚ ትምህርቲ ብዝግባእ ትከታተሉ የለኹም ማለት እዩ እዚ ኣነ ዝምህረኩም ትምህርቲ ፋይናንሻል ኣድቫይስ ኣይኮነን ንትምህርቲ ምክንያት እንድሕር ትሬድ ክትገብሩ ተኾንኩም ኣብ ሓቀኛ ገንዘብ ትሬድ ክትገብሩ ተኾንኩም ናይ ባዕልኩም ሪሰርች ክሰርሑ ለኩም ናይ ባዕልኩም መጽናዕቲ ክሰርሑ ትኽእሉ ለኩም ማለት እዩ ናብቲ ትምህርቲ ክሓልፈኩም እየ ሰናይ ዕድል ይቐኒየለይ ሰላም ከመይ ትኾኑ ሰላም ክትህሉ ተስፋ ኣለኒ ከምቲ ልሙድ ኩሉ ግዜ ከም ዝብለኩም ሻይ ቡና ኣብ ከባቢኹም ቅርብ ርባቢልኩም ሪላክስ ኮንኩም ማይ እንዳሰተኹም ነዚ ቪድዮ ተኸታተልዎ ኢኹም ICT for beginners in ትግርኛ መሰረታዊ ትምህርቲ ናይ ICT ዝሓዘሉ ተኸታተልቲ ቪድዮታት ኢና ንርኢ ዘለና ማለት እዩ እዚ ሻምናይ ክፋል እዩ ትሬዲንግ ሞዴል ብዝብል ዓብይ ኣርእስቲ ከዓ ሎማዓንቲ ክንዘራረብ ኢና ማለት እዩ ሶ ናብቲ ኣርእስታት ክሕልፈኩም እየ ሎማዓንቲ ብሓፈሻ ናይ መወዳእታ ቪድዮና ኣብዚ ናይ ICT for beginners ዝብል መሰረታዊ ናይ ICT ናይ መወዳእታ ቪድዮ እዚኣ ፋይናል ቪድዮ ማለት እዩ ሶ እዚ ዝሓለፈ I think ሸውዓተ ክፋላት ተማሂርና ኣለና ነዚ ሸውዓተ ክፋላት ኣጠቃሊል ኣቢልና ከመይ ጌርና ሞዴል ክንሰርሕ ንኽእል ኢና ንርኢ ማለት እዩ ሶ ኣብዚ ቪድዮ እንታይ ኢና ንርኢ ዝብል ኣብዚ ዝርዝር ከም ትሪእዎ ዘለኹም መጀመርያ ብዛዕባ ዲቨሎፒንግ ቤዚክ ትሬዲንግ ፕላን ናትና ትሬዲንግ ፕላን ከመይ ጌርና ኢና ክነዳሉ ንኽእል
كنرينا مالتيو دحريغا finding set up كنرينا مالتيو مع سينا position كنكفتلو نخيل مچو زخونه set up كنركب نخيل ون كنرينا مالتيو بتوساغي اب trading view اتينا خا الريزالت بحنسا خوينا تشيك زغبرنايو ናይ ሓደ 7 መዓልቲ ናይ ሓደ ሶሙን ሶሪ ናይ ሓደ ሶሙን ቀዳም ሰንበት አውሲኻ ካብ ሶኒ ክሳብ ዓርቢ ባክቴስት ክንገብርና ማለት በሃንሳ ኮይና ሶ በሓደ ኮይና ንሪና ማለት እዩ ስለዚ ናብቲ ዝርዝርና ተxልፈኩም መጀመርያ ርእስትና ዲቨሎፒንግ ቤዚክ ትሬዲንግ ፕላን ይኸውን ማለት እዩ ሶ ክንዳብ ዌል ኣብዚ ጽሑፍ ከም ትሪእዎ ዘለኹም ትሬዲንግ ፕላን እንታይ ማለት እዩ መጀመርያ ትሬዲንግ ፕላን እንታይ ማለት እዩ just نعاقدكم بزمتن كم level 1 تماري كم مخانكم مثلا نعاقدكم بزمتن مالكعو trading plan تايو هجي trading plan مالت كل جزء الصغا كتجبرو زلك أنا قرأتي مالش كلمة trade مقباركا ويكا نتناتكا trade تجبرو أسرار حوي أجابب ناتكا plan تجبرو أبزخون جزء كم عن trade تجبر وي لايك كم زي ناي ماجيك نجر مسيل كخوف الكاب أبو ومبر ريخ ناتكم شير مالتي مسيلكم كوفيلكم تريد يكونكم تجبروا مع تريد تجبروا انت عينت بيريهم تريد تجبروا ساعات كندي مسناتكم سراح حتى حيسكم مسناتكم ريسك مانجمنت حتى حيسكم كالوت نجرات نغطى علي اب ليفل 2 ليفل 3 نريهم كاب زعما تريدينج بلان أسفينا مهار مالتي لومي جن بس استمهارنا يا جرنا مسرتاوي تريدين بلان عدالينا مهنياتو تريدين بلان بحاجة جزء perfect تجبرون يجر أيقون داوس كاي دا استاخل كاي دا محايش كاي تخيل نجري مالتي سلازي تريدين بلان أب تريدين بلان ناتنا بس استمهاركم وزلهم مسرت مالتي انتي كنا كات سالنا نحللكمني أبزنا تبتاعكم تري وزلهم تريدين بير مجمرة انتي أخا تريد تجبر تريدين بيرناتكا تبزح سلسة خونالو تبزح يزغمان إيفن حانت تغينا غلطي عملت حانتي ماستر بالقبالي أب تريدين أب كله من طافا يكونن كل جزية تريد مقبار يكونن وي كله مفلات يكونن أب تريدين أب سبيشالي أب زي شورت تيرم ناي تريدين ندهردا تتنع تليها ويكا تريد تقبر تليها انتايو بزعبا كله مفلات يدلي كانيو كل جزء تريد مقبار يدلي كانيو بزع نجارات له انتاي أقداسي نحد نجار أصبيكا مصنعي نحد نجار ماستر مقبار سلازي بس استمهارنا يوم أبدي ليفل 1 لنا استمهارنا يتراي زيناي فور بيجنرز لنا استمهارنا يتراي نعو أكاتيتكم profitable trader زي تقولوا له انتاي بالي لين زي تقولوا له أقاتام يلني مالك سلازي كمي قرناينا نحاد نجر consistently بمدقام باكتيس بمقبار بزح نجر كان مالو أبدلنا نجرات علو زي أتوم نجرات استمهارنا ونحويسكا بمدقام كمي قرناينا نا perfection كنتساقع نقل perfect ولا زي ما أنا قلنا perfection نا professional trader كنتساقع علو نخل من قدي كنفتر نخلينا مالتي سلازي trading plan ناتنا انتهينا تريد نقدر نعملت أنا أبزي ليفل زي اللي تكمل لازلخو actually أبريل وين يورو يو اس دي تريدز قبل جي بي بي يو اس دي جول ناسداك تريدز قبل مالتي هذي تبزعوا 3 و4 و5 even نعملت نعطي 5 يوم قلت انت يزقبل قدام سنبت باك تيست قبل قدام سنبت باك تيست جرى حري سوني كل تطريات وصل كل تطريات بزا سو مزيا زي اندراي تريد كقبل يبل تودي انا عاتن تريد زقبل طغلا لها ني 5 بير يزصنع مالتي وي باكتس قبل كله قدام سنبت ناتي جورنال كري كله وسيز قبل that's why trading بير ناتنا ممرات عقداسي كم trading بلان ناتنا نري لنا مالتي بتوصل تايم فريم واي تايم فريم ابز حلفت ما هرنا نيرنا trading view دي قال اترسوا وايكم تايم فريم تايو ابي ناي تايم فريم يها تريد تقبر مفلات نعملت تايم فريم نعملت تايم فريم let's say أكلت مولود من خلينا نأخذكم بزمت من قدام رياضنا higher time frame علينا lower time frame علينا higher time frame تايم عليك high hourly daily 4 hour 1 week يوم عليك lower time frame
ክንብል ኮልና 15 ደቂቕ ናይ 5 ሚኒት ቻርት ንርኢ ተሊና ናይ 3 ሚኒት ቻርት 4 ሚኒት ቻርት 2 ሚኒት ቻርት ኢቨን ትሬድ ትገብረሉ አጋጣሚታት አለ ማለት እዩ ስለዚ ታይም ፍሬም ናትና ምፍላጥ ወሳኒ እዩ ማለት እዩ ቀፂልና ዊክሊ ጎል እንታይ ማለት እዩ ኣብተን 5 መዓልቲ ካብ ሶኒ ክሳብ ዓርብ ዘለዋ ክንደይ ኢኻ ክትረክብ ዊክሊ ጎል ክንብል ኮላ ንኣብነት ብመልክዕ ሪስክ ማናጅመንት ንራእዩ ፕሮፊት ኣለና ሉዝ እውን ኣለና እንታይ ማለት እዩ ፕሮፊት ኣብ ሓደ ሰሙን ክንደይ ኢኻ ክትሰርሕ ትደሊ አንሊሚትድ ዝበሃል ነገር የለን ማለት እዩ አንሊሚትድ ዝበሃል ነገር የለን ኣብ ትሬዲንግ እዘይ ኮይኑ ካብ ትሬዲንግ ፕላን ወፃኢ ስለ ትሰርሕ ዘለኻ ዕውት ክትኮነሉ ትኽእል ኣጋጣሚ እንታይ ኢኻ ክትኸውን ማለት እዩ ሪስክ ማናጅመንት ካብቲ መስፈርቲ ናይ ሪስክ ማናጅመንት ዝበልናዮ ትቅንስ ኣለኻ ማለት እዩ ብፕሮፊት መልክዕ ንኣብነት ኣብዛ ሰሙን እዚኣ ማክሲማም 5% ተሰሪሐ ኦኬ ክገድፎ እየ በቃ ካልኦት ቀፃሊ ዘሎ መዓልቲ ትሬድ ኣይገብርን ወይ ትሬዲንግ የፅንዕ ወይ ምስ ፋሚሊ ናተይ ግዜ ክሕልፍ ይኽእል ወይ መፅሓፍቲ ከንብብ ይኽእል ታርጌት ትገብር ሎስ ተጋጢምካ ክሳራ ተጋጢምካ ንኣብነት 3 ሚእታዊት ክሳራ ተጋጢምኒ ወይ 3 ትሬድ ብተኸታታሊ እንድሕር ሶኒ ሶልስ ሮብዕ ተኸሲረ ሓሙስ ዓርቢ ትሬድ ኣይገብርን ዋይ ምክንያቱ ናተይ ትሬዲንግ ፕላን ዝገበርኩ ወይ ሎንግ ራን ዝሓለፈ ኣብ ሻውዓይ ክፋል መስለኒ ሎንግ ራን ዘኺደና ነገር ኣይኮነን ንነዊሕ ሰ ከይደና ዝኽእል ዓይነት ኣካያይዳ ወይ ትሬድ ኣገባብራ ስለ ዘይኮነ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ሰሙን ክንደይ ገንዘብ ተረኺብኩም እኹል እዩ ክንደይ ከተኸሲርኩም ኢኹም ኣብ ሰሙን ክትገድፍዎ ዘለኩም ሓሙስ ዓርቢ መፅሓፍ ዲኹም ገለ ክተንብቡ ትቕንዩ ክልተ መዓልቲ ቀዳሚ ሰንበት ባክቴስት ጌርኩም ተዳሊኹም ሪፍሬሽ ኮንኩም ሪሴት ኮንኩም ከም ብሓድሽ መንፈስ ሶኒ ናብ ማርኬት ትምለሱ ማለት እዩ ካልእ ማክሲማም ትሬደር ፐር ዴይ ንመዓልቲ ክንደይ ኢኻ ትሬድ ትገብር ዝረኸብካዮ ባይ ሴል ክትብል ኣይኮንካ ትውዕል ፕሮፌሽናል ትሬደር ናብቲ ፕሮፌሽናል ትሬደር እንድሕር ገጽኩም ትጓዓዝ ተሊኹም መዓልታዊ ትሬድ ምግባር ኣይድልየኩም ነፍሲ ወከፍ ሰዓት ትሬድ ምግባር ኣይድልየኩም 14 ግዜ ገለ ትሬድ ምግባር ኣይድልየኩም ማክሲማም 2 እኹል እዩ ኣነ ሕጂ ክውስነኩም ኣይደልን ጃስት ሊሚቴሽን ከቕምጠልኩም ኣይደልን ቢካውዝ ደቂ ሰባት አንሊሚትድ ዝኾነ ሓይሊ ናይ ኣእምሮ ስለ ዘለዎም ከምኡ ኢለ ስለ ዝኣምን ኣነ እውን ማለት እዩ ስኻትኩም ጥርዚት ክትበፅሕሉ ትኽእሉ ብናትኩም ኣካያይዳ ኢቨን ኣብ መዓልቲ 10 ግዜ ትሬድ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣብ ሰሙን ንምንታይ 100% ኣካውንት ናትኩም ክትዕብዮ ትኽእሉ ኢኹም ሊሚቴሽን ክቐምጥ ኣይደልን እዚ ማለት ገደብ ክገብረልኩም ኣይደልን እየ ዝብል ዘለኹ ዳስ ዋይ ግን ከምዚ እንድሕር ተጌርና ብዙሓት ፕሮፌሽናል ትሬደራት ኣብዚ ማርኬት 20 ዓመት 30 ዓመት 10 ዓመት 5 ዓመት ዝገበሩ ሰባት ከም ዝመኽርዎ እያ ኣነ ዝነግረኩም ዘለኹ ማለት እዩ ሎንግ ራን ከኺደና ተኮይንካ ከምዚ ተገበርኩም ተመራፂ እዩ ዝብል ዘለኹ እዘይ ኮይኑ ገደብ ተገይረልኩም በቲ ናተይ ሓሳብ ክትግደቡ ኣይደልንን ብናትኩም ኣሰራርሓ ባክቴስት ጌርኩም ብዝፈተንኩሞ መልክዕ ኢኹም ትሬድ ክትገብሩ ዘለኩም ምክንያቱ ማርኬት ንኩሉ ሰብ ሓደ ዓይነት ኣይኮነን ማለት እዩ ሎሚ ሓደ ሰብ ክኸስር ፅባሕ ሓደ ሰብ ይረክብ ዝተፈላለየና ኢና ማለት እዩ ወይ ኣብ ማርኬት ዘለና ኣረኣእያ እውን ዝተፈላለየ ክሳብ ዝኾነ በዚኦም ክትግደቡ የብልኩም ግን ተተገዲብኩም ብዙሓት ፕሮፌሽናል ትሬደራት ከም ዝመኽርዎ ኣነ እውን ከም ዝጥቀሞ ካብ ናተይ ተመክሮ ማለት እዩ ንመዓልቲ ብውሕዱ 2 ግዜ ትሬድ ተገይርኩም እኹል እዩ ተዘይ ኮይኑ ተበዚሑ እንታይ ክኸውን እዩ ኦቨር ትሬድ ክኸውን እዩ ብካልኣት ዘራርባ እንታይ ንበልና ናብ ቁማር ገፁ ክኸይድ ማለት እዩ ከምዚ ካርታ ክትፃወት ከለካ 0.5 ወይ 4 ኢልካ ትፃወቶ ከምኡ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ሶ ኣብዚ እውን ከምዚ ዓይነት ኣካይዳ ተኸድኩም ተመራፂ እዩ ሪስክ ፐር ትሬድ እንታይ ማለት እዩ ሪስክ ፐር ትሬድ ከዓ ኣብ ሪስክ ማናጅመንት ተዘራሪብናሉ ነርና ኢና ክንደይ ሚእታዊት ኢኹም ሪስክ ትገብሩ 10 ሚእታዊት ኢኹም ሪስክ ትገብሩ እዚ ሪኮመንድ ዝግበር ኣይኮነን ሓደ ሚእታዊት ኢኹም 0.5 ድዩ ናትኩም ትሬዲንግ ፕላን ክህልወኩም ኣሎ እዚ ኣነ ከም ኣብነት የምፅልኩም ዘለኹ ባክቴስት ጌርኩም ብዴሞ ዝፈተንኩሞ እንታይ ክህልወኩም ኣለዎ ሪስክ ማናጅመንት ናይ ባዕልኩም ክህልወኩም ኣለዎ ስለዚ ኣብ መዓልቲ ክንደይ
يخم ريسك تجبرو أبنو سوا كف تريد كهندي يخم ريسك تجبرو خد فلتو قدني مالتي قال إزي بلاكم زلوغين حرق ترسوا زي بلكم نجر كتصعفوا لكم بس فكرك يكون قانت ندر بس فكرك يكون أيكونكم تريد تجبرو صحيفكم قبل دات ناتكم ديكم أبزغنا تجبروا لكم نعمل ناتي 4-5 زخون إيفور لا حد لسه يا 4 إيفور عندنا بزيت ناي باياس ناتي أبزغ مي دلتفكوا مالتي نتايو أتي تريدين بلان ناتي مع التريد يجبر ماركت تايمز جبر تريد يجبر زبل زحف كله زعبوا عميون عمرينا محجي جن زياتهم تماليهم أب تريدين بلان ناتكم that's enough كله time to find set up ناتكم مع أسي بزوح جزء زركب أجي تذكروا تخونكم actually بزعبا kill zones بزعبا ICT kill zones كنزارة بين أسف حبينا مالتي جن ساعات كندي يقوم ماركت ساعات كندي volatile mostly كان ساعات كلتا AM كتاب 15 زلو AM true day range الناس تزارمنا يتذكروا تخونكم ab true day range يوم تريد تقبل أبزي true day range تريد تقبل تليهم ساعات كندي يقوم سيت أب كترخبوا تقول مفلات كا أقداسي مالتي ويكا أبتي true day range زبال تخوين صبوغي قال مسنوتاي كتناصروا لكم مسناتكم سرح كتناصروا لكم مستنبروا زلكم هاجر كتفلطوا لكم ناتكم سيت أبكم تفلطوا لكم مالتي بالا زرار بانتاي زوب زلو نامنت أب حجي أبزن أمنت time to find set up زوب زلو سي حجي أنا نسقطكم باكتيس نجبرينا نشو عتا مع ناي هذا سومن باكتيس نجبرينا ساعات كندينا باكتيس نجبر حجي ساعات كلتا زي AM زي مالتك شومنتا ساعات شومنتا AM نجوا مالتي ببرلين تايم من أوروبا تايم أبزح حجي وأنا كرر هقول زي فيديو مالتي ورا شومنتا على كلتا مالتي سلازي بزي ساعات زي نالبات داي لايت سلازي كاير ناي بعل أوروبا ناي أمريكا تي ساعات تايد بالايكون سلازي كاير I think أنا بأفريقيا يزول قبل جوان سلازي كاير ناي نيويورك تايم سلازي فولتو أنا داي لايت حدا ساعات قلنسو حدا زي حدا ساعات وسوق سلازي غانا جن نورمالي كنري خلنا ساعات كلتا AM بنيويورك زي مالتك ساعات شومنتا ببرلين بناتنا بناي I think نزي فيديو تكاتب وزلهم تقرني تزاربوا يخم actually سبات مالتي تقرني تزاربوا يخم مالتك وينا إثيوبيا ساعات يخم تردو وينا إيرترا ساعات يخم تردو مالتي بنا إيرترا ساعات شعته مالتي ساعات شعته AM نجوه مالتي بنا إثيوبيا ساعات 3 AM نجوه مالتي هجي بزي ساعات زي نحناسي نزناتي فيديو تري زلهم سباتي بس ساعات زيهم يتشاكم سخيل نمنتاي بس ساعات زيهم كتسوق تقول نجوه مالتي ونياتهم لونجراني نزارة ربزلنا عمتات خيل زخيل تمرتي عن زارة ربزلنا سلزي ساعات تتسيهم ساعات شو منطقة تسوق تقول يهم maybe ساعات 5 فرانك تسوق تقول ساعات شو تسوق تقول يهم قل ما يقبل يهم جلس على يحب يهم ساعات شو منطقة يهم ريدي تقول تقول وهي average كنا يهم ناس ساعات شو منطقة يثبت إلى زمان أنا هجي ساعات شو منطقة كساب ساعات 15 زولو جزية مرينا مالتي بتريدين فيو ناتكم بنيويورك سلت جبرو إذن ICT بنيويورك وتزمرتي بملو مهارو إلى 5 نجاركم مالتي نيويوركم تجبرو بنيويورك كساب ساعات كلته كساب ساعات 15 زولو إنا سيت أب كنركب مالتي باكتيس نجبر كلنا أوكي إزيو آتو تريدين بلاناتنا أكاتيتنا إنا باكتيس نجبر لو معانتي أتغالينا قد محجي استمهرنا ندحل تمليسنا نعاتهم أتغالينا إنا باكتيس نجبر ويكا نزي شارت كنريهم فتن مالتيو دحريو استراتيجي غان مزالنا استراتيجي تريد تجبرولو سلتي مالتيو استراتيجيناتكا عبقدي يصاوتي خلوكم قالوا دحري ريسك مانجمنت ناتكا دحري سايكولوجيكال مايند سيت ناتكا دحري ناتكا باشن ناتكا استراتيجي غاي مسي ناتنا استراتيجي صار حد استمهرنا ينتاي هذا ليكويديتي جراب تماهرنا ذكر طعمكم ستوب هاند
زبل تماهرنا نيرنا أب I think بزعبا order pending order كنزارة كلنا بزعبا pending order لنا pending order أبكلت يخفل لنا نيرنا مالتيو stop order and limit order لنا تزاربنا نيرنا فريقو buy stop sell stop لحريقها buy limit and sell limit لنا تزاربنا نيرنا liquidity انت خبر له ماركت كل زي كم ICT trader كنا أتوقعنا عملت كم زينو ماركتينج أسعار نبلا لنا أبزيلو سيل كنجبر توقعنا مجمع liquidity cost لنا لويلنا liquidity وسيدلنا تحريو قال انت خنا تقال liquidity void أبي ألو وي أبتحت liquidity void على أبي سيلنا هناتو ترينا تمرات سيو خنا تقالهم زلنا نقرينا نرزلنا بايزوي جي كم زيلو ماركت علينا liquidity وسيدلو أي وسيدن كتري لكم هيا تماهرنا أفتناتكم استراتيجي أفتناتكم ناي trading موديل كتكالتو لكم liquidity وسيد على أوكي liquidity وسيدلنا كالخ liquidity void market imbalance ناب أوكي تذكروا تخونكم جا point خدق مالكمي market ناب كلتا إذا خيلنا نيرنا أوكي جا فيديو باس أب جبروا ده أبلو أمو ملسه هابوني شو market نابي إذا خيل أوكي نايس تم زملاسكم ليسكم يوم congratulations market ناب كلتا إذا خيل هذا liquidity نابزر كبو كلتا خرابي imbalance balance نخجبر تاي مالت imbalance ك liquidity void أبزر جات مول shortage of liquidity أبزر جات مول نعمل market كم زيل بحد جزي توريدو market بحد جزي وريدو هم زينو أبزين الحردا market ناب حدا ما أزين دغيرو imbalance أجاتي مولو liquidity void مالتش سو تاجبري بالانس نخجبرو خملاسي بحريو كلاس الخالي وي ريفرس خجبر خلينا نيرنا مالتي ازي خطكاوتو لكم علو دي نابو غصكم تريد تجيركم تمراتي كان كنرسعو زيبلنا ماركت ستراكشر شيفت فطير لنا دو ماركت ستراكشر شيفت انتاي لا نيرنا ماركت ناب حدا مازن خيد انحم موينا نيرنا دحريو دنجت ماركت ستراكشر شيفت يفطر مازن يغير ماركت ستراكشر شيفت مسفطر لنا إنا order block نريشو order block تاي زي كونه ماركت أبي أدون مفات أجد أسي ماركت structure shift سلس فترة ناتراي كونه ناتو عملت كريكمي وجوك زين عايز قاط من زنبر ماركت كم زيلو يغير له كم زيلو مسيو دوري غان العلي ماركت كم زيلو قيدو نبلا لنا دوري كم دي تغيرو ماركت ستراكشر شيفت يبنلو زي ما حكيتو ግን እንታይ ኢኻ ትገብር ዘለኻ ማርኬት ኣበይ ዲ ዘሎ ካብዚ ናብዚ መጀመርያ ናትና ፌቦናቺ ንዝርግሕ ብዛዕባ OTE ዝተዛረብናሉ ትረስዑ ኢኹም ሕጂ ፕሪሚየም ኤንድ ዲስካውንት ተማሂርና ነርና ማርኬት ኣበይ ዘሎ ንኣብነት ፕሪሚየም ኣብዚ ዝሕራት ኮይኑ እቲ ሶሪ ኢኩሊብሪየም ናትና ኣብዚ ተኮይኑ እዚ ፕሪሚየም እዩ ዝኻታይ ዲስካውንት ዲስካውንት እዩ زها ديسكاونتين بلالن ماركت أبي زلوا حج أب ديسكاونت يزلون أبدين هلا so أبزن أتون خلنا ماركت ستراكشر شيفت فتيرنا لنا عين أتونا واي مونياتو أب ديسكاونت يزلون أتليس أبزن غلاب تزمت نيرو internal liquidity رغبوا إلنا أتليس كنا أتون خلنا مالتي سلزي ماركت أبي كم زلوا مفلات أقداس قدمي order block ناتكم مرأيكم مالتي حرينا order block ناتنا نري ماركت كاب ديسكاونت ناب بريميوم غيالو الحري كونسوليديت كيرو ليكويديتي وسيدو لنا ماركت ستراكشر شيفت لنا اوردر بلوك رينا لنابسي ناتو الحري كو خانتا نقبر اوكي سيل 1 to 3 تارجت كرنا 1 to 4 نا 1 to 2 تارجت كرنا باك تيست كيركم كم زرقبكم مالتي تارجت كرنا نركب مالتي ازي يمثل ازي اتوم تريدين بلان ناتنا قبل على خمس قلت كلكم استراتيجي ناتنا خا بس تري وزن لهم ملكة بس كنا شو عتم على تزغون باك تيست خنقبرينا مالتي ناب تريدين فيو بوست لكمي اوكي سو اب تريدين فيو كم تري وزن لهم انتايلنا نيرنا كاب هاير تايم فريم يعني جنبر نابنت
ንስኻትኩም እውን ክትግንዝቡ ክትርስዕዎ ዘይብልኩም ሶሪ ክትርስዕዎ ዘይብልኩም ካብ ሃየር ታይም ፍሬም ኢኹም ክትጅምሩ ዘለኩም እንታይ ማለት እዩ ሃየር ታይም ፍሬም እቲ ናይ ማርኬት ወሓይዚ ናበይ ገጹ እዩ ዘሎ ማርኬት ንምዃኑ ናበይ ገጹ እዩ ዝውሕዝ ዘሎ ኢልና ተዘራሪብና ነርና ኢና ማለት እዩ ብዛዕባ ማርኬት ስትራክቸር ክንዘራረብ ከለና ሕጂ ማርኬት ናበይ ገጹ እዩ ዝውሕዝ ዘሎ ምፍላጥ ኪ ነገር እዩ ማለት እዩ ዋና ክፍለጥ ዘለዎ ነገር እዩ ድሕሪኡ ነቲ ወሓይዚ ተኸቲልካ እንታይ ትገብር ማለት ትሬድ ትገብር እዚ ናይ ለባማት እዩ actually totally ናይ ለባማት ማለት እዩ ምክንያቱ ማርኬት ኩሉ ግዜ አይደለም ነዝናትኩም ሌቨል ዝናትኩም ዘለኹም ሌቨል ናይ ትሬዲንግ ክምጥን ክእል ዶ ይክእልን አይፈልጥን ግን ክፈልጥዎ ዘለኹም ኩሉ ግዜ ማርኬት ኩሉ ግዜ ትክክል እዩ ማርኬት ንዓኻ ኣበይ ኣለኻ ስቶፕ ሎስ ናትካ ኣበይ ኣሎ ኣይፈልጠካን ወይ ንዓይ ድጓየኒ ዘሎ ክትብል የብልካ ማርኬት ኩሉ ግዜ ናብቲ ክኸዶ ዘለዎ እዩ ዝኸይድ ዋይ ምክንያቱ አልጎሪዝም ኢና ኢና አይፒዲኤል ኢና ኢንተርባንክ ፕራይስ ዴሊቨሪ አልጎሪዝም ኢና ንመሃር ዘለና እንታይ ማለት እዩ ዝኻ ክገብሮ ዘለዎ ነገር ዝተዋሃቦ ሓበሬታ ኦልሬዲ ብኮምፒውተር ፕሮግራም ተገይሩ ብአልጎሪዝም እዩ ዝሰርሕ ኢና ንብል ዘለና ማርኬት ማለት እዩ ስለዚ ክገብሮ ዘለዎ ሰብ ዝገብር ንዓና ኣብ ዘለና ወይ ኣብ ታሕቲ ኣለና ወይ ኣብ ላዕሊ ኣለና ኣገዳሲ ይኮን እቲ ዝገብሮ እዩ ዝገብር ስለዚ እቲ ናይ ልባማት እንታይ ክኸውን ዘሎ ማለት ነቲ ማርኬት ወሓይዚ ናቱ ፈሊጥካ ምስቲ ወሓይዚ ምኻድ ትሬድ ምግባር ማለት እዩ ምኻድ እቲ ትግርኛ ብትክክል ስለዘይገልፆ እዩ ማለት እዩ ኦኬ ስለዚ እንታይ ኢና ክንገብር ኣብ ሃየር ታይም ፍሬም ናቱ ኣብ ሃየር ታይም ፍሬም እውን ሊኩዊዲቲ ክትሪኡ ኣለኩም ሊኩዊዲቲ ተወሲዶ ይተወሰደን ኣብ ሎወር ታይም ፍሬም እንታይ ኣይኮና ንርኢ ስለዚ እንታይ ክንገብር ኢና ኣብ ዊክሊ ክንኣቱ ኢና ኣብ ዊክሊ ኣቲና ሕጂ ኣብዛ ክትሪእዎ ዘለኹም ኣብ ዊክሊ ኣቲና ኣለና ኣብ ዊክሊ ማርኬት ኣክቹዋሊ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ጌርካ ክትሪኦ ከለካ ብዛዕባ ኣይ ቲንክ ኣብ ሌቨል 2 3 ምስ በፃሕና ፅቡቅ ጌርና ክንመሃሩ ኢና ሕጂ ንዓኻትኩም ዝምጥን ግን ንርአዩ ኣብ ዊክሊ እንታይ ትሪኡ ኣለኹም ኣብዚ ኣብ ዊክሊ ማርኬት ከመይ ይንቀሳቐስ ኣሎ ማርኬት ከመይ ይንቀሳቐስ ኣሎ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ሕቶ ተጋግዩ ይብልኩም ኦኬ ኣበይ እዚኣ ሪኢኹም ኣለኹም ኣብዚኣ ሎክ ኣብዚ እንደ ብለና ኣሎ ሪኦም ኣብዚ ማለት እዩ ኣብ ዊክሊ እየ ዘለኹ እንታይ ማለት እዩ ዊክሊ እየ ዘለኹ እንታይ ማለት እዩ ነፍሲ ወከፍ ኣብዚ ዘላ ካንድል ነፍሲ ወከፍ ኣብዚ ዘላ ካንድል ናይ ሓደ ሰሙን ኢንፎርሜሽን ዝሓዘት ናይ ሓደ ሰሙን ናይ ማርኬት ምንቅስቃስ ዝሓዘት ካንድል እያ ማለት እዩ እዞም ትፈልጥዎ ኣለኩም ክከሓድ ዘይብሉ ሓቂ ማለት እዩ ሕጂ ነፍሲ ወከፍ ኣብዚ ሓደ ሰሙን 2 ሰሙን 3 ሰሙን 4 ሰሙን ኣለና ሓደ ወርሒ ካዚ ኣብ ናይ ቻርት ኣብ ናይ ወርሒ ተዓቲና ኻ ነዚኣቶም ብሓንቲ ጥቕልል ኣቢሉ ሓንቲ ካንድል ይቦም ማለት እዩ ኦኬ ስለዚ ናበይ ክንመፂና ሕጂ ናበይ ክንመፂና ናብ ዊክሊ ኣብ ዊክሊ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ከመይ ገይሩ ይንቀሳቐስ ኣሎ ሪሰንት ዝኾነ ተሪእናዮ ማርኬት ካብ ላዕሊ መፅዩ ሊኩዊዲቲ ወሲዱ ሕሪኡ ንላዕሊ ወፅዩ ሕሪኡ ካብ ፕሪሚየም ናበይ መፅዩ ናብ ዲስካውንት መፅዩ ኣብዚ ሪኡ ኣብዚ መፅዩ ሕሪኡ ከታይ ገይሩ ወፅዩ ንላዕሊ እንታይ ገይሩ ኣሎ ብዝላዕሊ ሊኩዊዲቲ ወሲዱ ኣሎ ይራኣየና የለ ኣብዚ ነልከና ኣብዚ ኣሎ ሪኡ ሊኩዊዲቲ እዚ ስለዚ ኦኬ ባይ ሳይድ ሊኩዊዲቲ ተወሲዱ ኣሎ ንብል ኣለና ባይ ሳይድ ሊኩዊዲቲ ተወሲዱ ኣሎ ኦኬ እዚኣ ዊክሊ እዩ ዊክሊ እቲ ምንቅስቃስ ናይቲ ማርኬት ነዚ ይመስል ሊኩዊዲቲ ወሲዱ እዩ ሊኩዊዲቲ ወሲዱ እዩ እንታይ ማለት እዩ ዘራሪብና ኢና ባይ ስቶፕ ሃንት ተገይሮም ኣለዉ እዚ ባይ ስቶፕ ማርኬት ማኒፑሌት ገይርዎም ኣለዉ ስለዚ ሊኩዊዲቲ ምስ ወሰደ ማርኬት ናበይ ዝኸይድ ተቃራኒ ናይ ባይ ስቶፕ እዩ ዝኸይድ ንታሕቲ እዩ ክወርድ ዘሎ ንታሕቲ ክወርድ ተኮይኑ ኸ ትዝክሩ ተኾንኩም ኣብ ዝኾነ ግዜ ሓንቲ ጎልደን ዝበልክዋ ነጥቢ ሂበኩም ነይረ ማለት እዩ ናይ ለባማት ትሬደር
تقوم لا يزع تصواب لكم انتي لكم نيرا liquidity مسوسده نتاحتي كساب ابي كورد يخيل لنا تارجت نقبل كساب زرينا ايكونا كساب زرينا ايكونا كساب ابي فيبوناتشي ناتنا نزرقه كابزن امنت كساب زي تزركي هنا ريو دايج ايكوليبرم على نفسي ايكوليبرم ناتنا بيل ابزل لنا ريو تحري جولدن تايم كيناي جولدن تايم ريو ابزي ازل ريو زي تا جولدن تايم تبع كساب جولدن تايم إنا ماركت إكسبكت نقبلنا كساب جولدن تايم مالك سيل تجرنا في مراتي ناتو أب ماركت ليكويد توصيله كساب جولدن تايم زلوا سيل تجرنا لونج ران لحري عمد كلتا عمد فولي زوان لو تطريقهم مالك سلازي كساب أبزي كابزين تحت زلوا كابزين تحت زلوا لا كابزي جولدن ران كمل إس كابزي سوري كابزي جولدن سبيس كمل إس زخيل كابزي ورك أو نبلو زلنا بوتا نلعب كمل إس زخيل كساو تارجت تجبرو لحري خالق كونفيرميشن تسبي خالق ملكت كبوكم على مالتي زعبات خالق أوت ملكتات كمهارين حجيجن زي أخولي نتي حج تريد نجبرو مالتي سلازي ليكويديتي وسيلنا لو انتينا اكسبكت نجبر سيلنا اكسبكت نجبر كابزي خاطينا نجبر ازا سوم زي سيلنا نصبه دوريغا ديلي خان مسينا ديلي كمسينا ስለዚህ ክሳቤን ኤክስፔክት ክንገብር ንብላለን ክሳብ ኣብዙ ካልእ እውን ኣብዚ ፌርባል ሊጋብ ኣለና ኣክቹዋሊ ተማሃርናዮ ፋይን ፀገብ ዘሎ ይኮን ግን ክሳብ ኣብዚ ጎልደን ታይም ንብሎ ዘለና ኢና ታርጌት ንገብር ካልእ ከንታይ ኣለና ኣብዚ እውን ኦርደር ብሎክ ኣለና ኣብዚ ኣትሪዋ ዘሎ ኦርደር ብሎክ እውን ኣለና ኣብዚ ኦቢ ኦኬ ሕጂ እዚ እንታይ ይበሃል ፖይንት ኦፍ ኢንተረስት ማርኬት ኣብዚ ተበፅሑ ሴላይ ንገብር ኢና باي إنا كنا نادي مالي كسبب بزز مسخة سيلينا حنا نادي إنا نبي زلنا مالتي so دام قبل ناجي كابز قتيلنا ناب ديلي ناتيا ناب معالتاوي ديلي آتينا ناب ديلي مش مزانا هم تري وزن لهم ماركت لعلي كاب لعلي liquidity مش وسيلة أبزي ريو أبزي باي سايد ناتنا liquidity وسيلنا له أب ويكلي زرعنا أبزي باي سايد ناتنا وسيلنا له تحريو نتحاتي ماركت إذا أوردر بلوكسي أتنكيفو نتحاتي زورد زلو جيكا ديسكاونت نلعليك وصالنا إنا نصدق جد already أبزي كم تري وزلهم فير فالي قابلنا تنكيفو ينتحاتي زورد زلو لذي إذا ما عملت زيان تاينا expect خنقبر مالج سيلينا expect خنقبر ما عادش زلو معلتي فرايدي إذا ما عملت زي قتيلات مسا معلتي سوني أطخون قاب سوني كساب عربي إنا تريدين قبر لذي نخيل أوكي point of interest أبزي I think 15 minutes ساعتكم 4 ساعات 1 ساعات 15 دقيقة نابلكم تورد تقول لهم جن I think بزرخب كوداتان أي أخولي مالتش هجي أب 15 minutes مسئنا انتهينا نرزل لنا ريو مجمرة liquidity إنا نركب جلنا liquidity أبي liquidity إيو ريو بسي أبزل لنا liquidity أبزونا لنا جي أبزونا لنا أبزونا لنا liquidity زغب أبزين عن liquidity سلازم تاينا هنقبل ماركت نزي أتوم كساب زوسد أين أتونينا نزي أتوم كساب زوسهم أين أتونينا نابين أنا 5 minutes ناتنا trading plan 5 minutes هنا entry نغفتين لنا سلازي رأي واحد اوكي سو كم تري وزلهم استوسن liquidity وسيلنا له اي زي قدامت liquidity وسيلوا له اسكي نغسل يا زغاليتون وسيلوا له
اوكي حجي كم تريو زلخم تا قال ايتيكن اي وسدان نحنا ساعات كنا تريد كناتي لنا نقول لك زي ساعات كلتين نات ساعات كلتا وقت ابزي اخبا ابزي كبابزي ابزي نات ابزي غير بس احنا عطينا نمتا عيني تنسينا عشان ما انت يا خلينا نزلو حجي نمسا حجي ساعات كنا على مش شو انت ወይ ሰዓት ክልተ ብኒውዮርክ ማለት እዩ ሕጂ ኣብዚ እንታይ ትሪኡ ኣለኹም ሰዓት ክልተ መፂልና ኣሎ ኣብዚ እንታይ ትሪኡ ኣለኹም ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ዲስፕሌስመንት ኣለና ሊኩዲቲ ወሲዲ ማርኬት እንታሓት ይወርድ ኣሎ ሶ ዋት ኣብዚ እንታይ ኣለና ኦርደር ብሎክ ኣለና ኣብዚ ማርኬት ሊኩዲቲ ወሲዱ ፖይንት ኦፍ ኢንተረስት ኦልሬዲ ሊኩዲቲ ኣብዚ ስለዝወሰደልና እኹል ሊኩዲቲ ይረኺቡ ማለት እዩ ንታሓቲ ይወርድ ኣሎ ማርኬት ስትራክቸር ሽፍት ኣለና ዶ ያ ማርኬት ስትራክቸር ሽፍት ኣበየለን ኣብዚ ኣለና ሪኦ ማርኬት ስትራክቸር ሽፍት ኣለና ኣብዚ እውን ኣለና እዩ ክንሪኦ ከለና ማለት እዩ ግን እዚ ኤሽያን ኪልዞን ስለ ዝኾነ ንሕና ኣይንርክበሉ ኢና ግን ሕጂ እታ ክንገብር ኢና ኣብዚ ኣስኪ ክንኣቱ ክንፍትን ኢና ማርኬት መፂኡ ኣብዚ ከባቢ ዝተመፂልና ክንኣቱ ኢና ማለት እዩ ሪኦ መፂኡ ማርኬት ንላዕሊ ወፂኡ ኢልና ሶ እንታይ ክንገብር ኢና سيلنا ستوبلوس ناتنا خا أبز خباب بزخ نقبرينا مالتي تارجت كسابي نقبرينا تارجت قدامي ليكويديتي لنا أبز حاجة قدامي ليكويديتي إيزي كلاي ليكويديتي غير ليكويديتي بيك نركب نخل ليكويديتي بيلو يا أبزون ليكويديتي لنا كالي ليكويديتي بيلنا أبزون ليكويديتي لنا سلازي كسابي نحن تارجت نقبر أتليش كسابي تارجت نقبر نخلينا ግን 1 to 5 easy 1 to 3 ታርጌት ክትገብሩ ትኽእሉ እዮም 1 to 3 ማለት ኣብዚ ብጣዕሚ እኹል እዩ 1 to 3 እንዳሕዳ ታርጌት ተገይርኩም እኹል እዩ ማለት እዩ ግን ኣትሊስት ንኣብነት ንሕና ክሳብ ኣብዚ ታርጌት ንግበር 1 to 3 ኣለና ኣብዚ ኦኬ እኹል ሊኩዲቲ ረኺቡ ስለዚ ማርኬት እንዳሕቲ ክወርድ ይኽእል እዩ ክሳብ ኣብዚ ታርጌት ንግበር ወሪዱ ከም ዝኸሰርና ክንሓስባ ኢና ማለት እዩ እዚኣ መዓልቲ ያ ክትሪእዎ ዘለኹም ሕጂ ፕሌይ ክገብሮ እዩ ንራእዮ ብሓንሳብ exactly يهمو even نزيع ريوا أبزي ريوا أبزي ريوا نزيع نزا order block زي تنكفاتا يا خينا maybe كي تنكفاتا عطيس تغير أبزي خباب بزمس إلا نعمل سلسة تحمشة بيب بنا تارجت نقبل زلنا أبزي خالو تنقرات أنا بقمة الزخوة مالتيم جن نسخاتكم أغليز information إز نحر عليكم order block على نابزي market structure shift على نابزي أبزي displacement زبال ويكا ماركت impressive اللي تحت يورد له سلازي ريو أبزي عاتنا نتي أنا إذا أوردر بلوك دي مستنكفة تايجرا ريو بوم كندير غيرنا والدي 1 to 5 1 to 5 تمالج حنت ريسك جيرناس كندير غيرنا والدي حمش صار نرغبول نخيل تقولوا تعطي مالتي أوكي كابزين غصب كم تريو زلوا ماركت تحت وريدو ساب كنديك نركب كم نخل أيرنا سكنام ساب زي 1 to 8 ونرخبنا نيرنا مالتي جن 1 to 5 أقولي أوكي سلازي سوني كم تري وزلهم حنترغبنا لنا مالتي اوكي كابزخا نابين غيدالنا مالتيو ناب سولس مالتيو كاب سوني ناب سولس حالتنا كم تريو زلوخم كابز سمياوزي كساب عبز زلو سوني زرقات من قصقاسيو سلز نابين غيدالنا حاجي ناب سولس نغيدالنا مالتي نخيد ناي سولس كان رايو
ሶ ማርኬት እንታይ ዝገብር ዘሎ ኮንሶሊዴት ይገብር ኣሎ ኮንሶሊዴት ምስ ገበረ ኤክስፓንድ ክገብር ክንፅበ ኢና ማለት እዩ ላዕሊ ኤክስፓንድ ተገይሩ ተመራፂ ማለት እዩ ኦልሬዲ ናብ ዲስካውንት ኣትዩ ስለ ዘሎ اوكي سو تارجت نقبرو زلنا ليكويديتي ابزين دهردا تمزيلنا تمراسي نزياتهم دهردا توسيدو ليكويديتي لنا ابزي ليكويديتي ون ابزي لنا توسيدو تمراسي مالتي اسكي نكاتلو اوكي ماركت نعت مزيو which means it's still fine ابزون كناتو نخيل نيرنا يناقن نتحاتينا تارجت نكب زلنا point of interest ناتنا حساب زي بسعى نتحاتينا تارجت تقرنا تمرات زخو يا خمتي وزلخو تارجت زغبرنايو ليكويديتي وسيدلنا له كابزي ماركت ستراكشر شيفتين هنصب مالتي اوكي ماركت ستراكشر شيفت فتيرنا له سو ماركت التمريز خنعطينا اوكي ስለዚህ ከም ትሪዎ ዘለኹም ማርኬት መፂኡ ኦልሬዲ መፂኡ ተንኪፍልና ኣሎ ናትና ኦርደር ብሎክ ማለት እዩ ኣብዚኣ ክሊክ ክንገብር ኢና ሕሪ ናትና ኦኬ ኦኬ ያ ሶ ናትና ስቶፕ ሎስ ኣብዚኣ ኢና ክንገብራ ድሕሪኡ ታርጌት ናትና ከዓ ኣብ ታሕቲ ሊኩዊዲቲ ክንረኽበሉ ንኽእል ቦታ ክንገብር ኢና ኣብነት ኣብዚ ኣለና ሊኩዊዲቲ 1 to 3 ማለት እዩ 1 to 3 ኣብዚኣ ኦኬ 1 to 3 I think ኣብዚኣ ክልቲያ 1 to 3 ታርጌት ጌርና ኣለና እዚ ማለት ከዓ 1 to 3 ታርጌት ጌርና ኣለና እኹሊ ዳስ ፋይን ሴል ጌርና ኣለና ሕሪኡ ንታሕቲ ክወርድካ ኤክስፔክት ክንገብር ኢና ማለት እዩ ኦኬ ዌልካም ትሪዎ ዘለኹም እዚኣ ኣውፂና ኣሎ ኢትስ ፋይን ስቲል ፋይን ኣውፂና ኣሎ ስለዚ ሜቢ ኮንሶሊዴት ገይሩ እዚኦም ሊኩዊዲቲ እዚኣቶም بدن بخوصهم سلازدلي يخون خليهم اوكي ستيل فاين مالتي كي توصل لنا العلم مسيو اوكي اوكي يا ستن كيف لنا عطينا Yeah. Okay. Okay. أبزيا سيل كنقبر إسكان فتنا order blocks لزلاتنا أبزيا جن أبزيا أون order blocks لزلاتنا stop loss ناتنا أبزيا عنقبر 5 pips target stop loss جرنا ناتنا target كا at least 1 to okay 1 to 3 رأيو أبزيا 1 to 3 target جرنا لنا سلازي نخيط play نقبره سيل جرنا لهم اوكي صبو خير هلا يا خم تريو زلو
زيادة خدناها مالتي ماركتنا على وتنيرو تاجر أبزي أزل أوردر بلوك نزيا أوردر زي أوردر بلوك يا ريوا أسلام من زي ريوا زي أوردر بلوك زي أوردر بلوك جنازة أوردر بلوك زي أثنى كيف واقعي دخيلي إلى سلزة حسب أوردر ناتي سبلوس تاجره لا زي أجره أوكي 5 مين سلزة النايمبر زي قدنك فلات اللي هو نجاري مالتي أبغى متكزتو لكم بزي بجماس اللي أوردر بلوكم كتير لكم مالتي so كم تري وزلهم زي هرينا لنا جن حنت خسرنا لنا which means it's still fine okay كابزي ماركت أبزي زلهم تري وزلهم وريدو نتعاطي مالتي okay أجي تاجرنا مالتي زي أخا point of interest ناتنا خلاص زرار ما تيم لنا مالتي point of interest ناتنا أبزي weekly ناتنا أبزي تنكيف ونعطينا لنا نيرنا مالتي okay أجي ماركت structure shift يبنا نعطينا okay I think consolidator قبل market اوكي حجي زيها سولس ودينا لنا ريوا سولس ودينا ابيعتنا لنا مالتي نابرو اجاتنا لنا نروبو خان ريع بلاي نتورك بايزوي نيروب نسقاتكم يوم تريد تقبرلا حتىكم يمالك تقاتل اليوم ماركت تاي قبرالو كونسوليديت قبرالو ناتنا بوينت اوف انترست ماركت ندحرانا بستمليسو خنعطينا مالتي سيل كنعطينا زي كوين ግን باينا خنعطو منيات اوريدي ابستن كيفلنا سلازلو مالتي اوكي ماركت نلعلي وصلنا له خلاص زراربا صبق አጋጣሚ ዘሎ ማለት ኮንሶሊዴት ገይሩ ማኒፑሌት ገይሩ ስለዚህ ኣብ ለንደን ኤክስፓንሽን ንታሓት ክገብር ክንፅበይና ማለት እዩ ኦኬ ናትና ሰዓት ኢና ንፅበ ዘለና ኣብዚ ክንኣቱ ንኽእል ኢና ግን ናትና ሰዓት ክልተ ኢና ንኣቱ ስለዝበልኩ ሰዓት ክልተ ጥራይ ኢና ንጥቀም ዘለና ካልኦት ሰዓታት ደሎ ከም ናትኩም መንፋዓት ማለት እዩ يا أبزون تريو زلوا حجي ماركت مسيو نتاحت مالتيو كابزي نابز سكينا نت بأوتي إحنا أتوقع ما تفتينا ريو كاب مسيو جولدن عاتلنا مالتيو أب جولدن مساعد ولا أبيك نعطون خيلنا مالتيو يا بزي سير كنقبل نخيل لوك جا سير جرنا وان سوري تارجت نقبلنا مالتيو سكي بزي زوانا أوكي ناتنا ستوب لوس 6 pips area لهم okay so كابزي ناتنا take profit كا أبزخ نقبرو نخيلنا 1 which means 1 to easy 1 3 okay here even أبز target تجارنا أقول نحتم نلا علي stop loss ناتنا أبز نقبرو من okay أخذكم كريكو كم زغ قبري أبزت عن قبرينا سيلك نقبرينا أوكي نخيد حج بلايك قبري تريوز اللغة ماركت وريدو لا علي لا علي مزيد تنقيف لنا زو confirmation يبنا مالتيو أوكي I think إن العالم اللي سيخلي يوصلنا أوكي يا كان تريو زلو 1 to 3 هبنا مالتي 1 to 3 already market out لنا لو مالتي زي مالتك look
1 to 3 بزي رخيبنا لنا زي أخا ربع مالتي يا نسخاتكم أبيك تأتون تقولوا خم تري وزلوا ما بزر قدام تأتون أتون غلنا نعمت أبزي أنا أتون غلنا أبزي أنا متريوا زي ماركتنا على الوزي ماركت ستراكشر شيفت يبنا تمريس اوردر بلوك تنكيف لنا هوري تاجر انت حد وريد 1 3 سماش اهلا مالتي تي بي سماش غير مالتي اوكي اسكي كابز غطينا نراي كابز اوكي ام تري وزلو وريدو طعمي وريدو يا even 1 for 1 رغبنا جن 1 3 1 اخولي مالتي يا ماركتنا على الوزي اوكي الليكويديتي وشي دلنا الليكويديتي بدهم تري وزلو وشي دلو سو كونسوليديت زي غير وسكنا عطون فتنينا مالتي أبزي أنا عطون نخل لي أنا تي بي اونست أبزي مخسرنا جن point of interest ناتنا زي حارنا اوكي زي بايزو إذا حلف أنا تريد وسيديا تخكراي نبرتن أب ديمو باكتيست كريا مالتشو فتيني عمر أبريل أكاونت أي كفت كلها جن أبزي أريو أبزي كنكسر مخالنا نيرنا هنا مخنيات ماركت ستراكشر شيفت هنا هبنا ليكويديتي وسيدي نيرو جن العال وزي مالتي which means still fine أبزون معتنا ليكويديتي وسيدو ماركت ستراكشر شيفت هبنا نيرو جن نصوني ربع أخولي على تريد من أخولي فاين جي اوكي ناب ابزي ماركت ستراكشر شيفت يبنا ناب حاموس اتني علينا انا حاموس مع التقاء خمي كم زنبر نرينا 5 ساعات كلتا جنبيرنا يعني تريد نبر اوكي سو تريو زلو كونسوليديت كيرو ناب بوينت اوف انترست غزو يزغي زلو اوكي ماركت نتاعت غزو هو رجي زمسل which means still fine اوكي ايتونا سلازي وريد نتاعت ماركت يا ميبي ابزي انا اتون نخيلني انا هنا حاجه it's fine عايز لنا انت حتى ليكويديتي وسدلنا مو باي ملك جري وازيا بوينت اوف انترست ناتنا كيف لنا عاتيلنا له مالتي كابزي ماركت ستراكشر شيفت يبنا باي كنا عطينا مالتي اوكي يا ابيك نعطون نخيل حديث لكم ابزي اخنا عطون نخيل بي وايز جايز مسايكم ابزي اخنا عطون نخيل واي بوينت اوف انترست مزيلنا قال انت غيرو 3 ابزي خبزري وزلو كن مارينا جن 3 باترن حدا كابتي كونفيرميشن نتقامل مالتي 3 كاندل
ፓተርን ሂብና ኣሎ ማለት እዩ ስሪ ካንድል ድራይቭ ክንብሎ እውን ንኽእል ኢና ማለት እዩ ሂብና ኣሎ ኦኬ ሰው ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ተንቀሳቒሱ ሪታይ ገይሩ ማርኬት ስትራክቸር ሽፍት ሂብና መፅኡ ነዛ ኦርደር ብሎክ እዚኣ ተንኪፍዋ ኣሎ አልሞስት ማለት እዩ ሶ ንላዕሊ ታርጌት ንገብር ኢና ማለት እዩ ስለዚ ኣበይ ክንኣቱ ንኽእል ኢና ኣብዚ ክንኣቱ ንኽእል ኢና ኣብዚ ክንኣቱ ንኽእል ኢና ግን ከንታይ ማለት እዩ ሰዓት ክንደይ እዩ ዘሎ ተመሳሳሊ ድሕሪ ሰዓት 2 ካብ ጀሚሩ ስለዚ ኣብዚ ክንኣቱ ንኽእል ኢና ስቶፕ ሎስ ናትና ኣብዚ ክንገብሮ ንኽእል ኢና ታርጌት ናትና ኸ ለሰይ ንኣብነት 1 to 4 ንግበሮ ኣብዚ እኹል ባይ ገርና ኣለና ስቶፕ ሎስ ናትና ታሕቲ ክንገብሮ ንኽእል ኢና ኣብዚ ማለት እዩ ቲፒ ናትና ኸ ኣብዚ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ኦኬ ሶ ድሕሪታ ንገብር ኢና ፕሌይ ኢና ክንገብሮ ማለት እዩ ትሪእዎ ዘለኹም ማርኬት ላዕሊ ይወፅእ ኣሎ ኣብዚ እውን ክንኣቱ ንኽእል ኢና ሪኦ ተመሊሱ መፅኡ ኦርደር ብሎክ ተንኪፍልና ነይሩ እዩ ማለት እዩ ሪኦ 1 to 4 ስማሽ ገርና 1 to 5 እውን ክንረክብ ምኻልና ነርና ኢና ማለት ከም ትሪእዎ ዘለኹም 1 to 5 ግን 1 to 4 እዙይ 1 to 4 ክመልሳ ኢና እዚኣ 1 to 4 ስናፍ ኦኬ ድሕሪኡ እዚኣ ናይ ሓሙስ እያ ማለት እዩ ሓንቲ መዓልቲ እያ ተርፈና ካብዚ ኒኖ እስኪ ያ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ተመሊሱ እንዳሓር ብድሕሪት ተመሊሱ ኦኬ ኢትስ ፋይን ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ንታሕቲ መፅኡ ነዚኣ ሊኩዊዲቲ እዚኣ ይወስዳን ዋይ ነዛ ሊኩዊዲቲ እዚኣ ይወስዳን ዋይ ምክንያቱ ፖይንት ኦፍ ኢንተረስት ማርኬት ስትራክቸር ሽፍት ስለ ዝሃበና ማርኬት ማእዝኑ ቀይሩ እዩ ንላዕሊ እዩ ካብ ሕጂ ንሴል ኣይንኣቱን ኢና ባይና ክንኣቱ ሴል ተረኺብና ዋላ እውን ኣይንኣቱን ኢና ምክንያቱ ኣብቲ ጎልደን ኣብ ጎልደን ኢልና ዘምፀናዮ ሪኦ እዚኣታ ጎልደን ስፔስ ናትና እያ ማለት እዩ ኣብ ጎልደን ዝኾነት ቦታ ዝበልና እያ ማለት እዩ እዚኣ ስለዚ ንኸይድ ናብ ሰዓት 2 ክሳብ ዝመፅእ ክንፅበ ኢና ኦኬ ኮንሶሊዴት ገይሩ ሊኩዊዲቲ አልሞስት ረኺቡ ኣሎ ግን ክንፅበ ኢና ንመስል እጅሪኦ ኣብዚኣ ክንኣቱ ንኽእል ነርና እያ ኣብዚኣ ሪኦ ኣብዚኣ ክንኣቱ ንኽእል እያ ማርኬት ስትራክቸር ሽፍት ሂብናዮ መፅኡ ኣብ ኦቲ ናትና ብኦቲ መልክዕ ክንኣቱ ንኽእል ኢና ኣብዚኣ ካብዚኣ ናብዚኣ ዘርጊሕና ሪኦ ኣሎ ኣብ ዲስካውንት መፂና ኣሎ ባይና ክንኣቱ ንኽእል ኢና ግን ሰዓት እውን ኣገዳሲ እዩ ሰዓት ክንደይ እዚ ሰዓት 22 ማለት እዩ እዚ ማለት ከባቢ ሰዓት 6-5 ዘሎ ግዜ እዩ ማለት እዩ ሰዓት 5-6 ሕጂ ተሲኻ ዋላ ስፖርት ትሰርሓሉ ሜዲቴት ትገብረሉ ፀሎት ገለ ትገብረሉ ነገር እዩ ቁርሲ ትቆርሰሉ ሰዓት ይበር ትሬድ ኣይትገብርን ኢኻ ስለዚ ኦኬ ካልእ ኣብ ናትና ሰዓት ኢና ክንፅበ ዘለና ሕጂ ኣንተ ይዎ ዘለዎም ሰዓት ናትና ቀሪቡ ኣሎ መስለኒ ያ ናትና ሰዓት ሕጂ ጀሚሩ ኣሎ ኣብዚ እዩ ኣበይ ክንኣቱ ኢና ሕጂ ብኦቲ መልክዕ ክንኣቱ ንኽእል ኢና ካብዚ ናብዚ ንዘርግሕ ማርኬት መፅኡ እንድሕር ዳ ኣብዚኣ ጎልደን ታይም ኣብዛ 61 እንተተንኪፍና ክንኣቱ ኢና ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም መፅኡ ማርኬት ተንኪፍና ኣሎ ሶታ ክንገብር ኢና ሕጂ ባይ ገርና ኣቲና ኣለና ባይ ገርና ኣቲና እንታይ ኢና ክንገብር ድሕሪኡ ታርጌት ንገብሮ ኣበይ እዩ ንፈልጥ ኣገዳሲ እዩ ታርጌት ኣበይ ናትና ኦኬ ታርጌት ናትና ኸ ኦኬ ኣብዚኣ ኢና ኣቲና ዘለና ስቶፕ ሎስ ናትና ኣብዚ ክንገብሮ ንኽእል ኢና ጀስት ኣብኡ ፀሓይ ድለና ኣብዚ ናይ ኤዥያን ታይም ክንገብሮ ኢና ታርጌት ናትና ኣበይ እዩ ታርጌት ናትና ቀዳሚት ሊኩዊዲቲ ናትና ኣብዚኣ ኣላትና ፓርሻል ክንወስድ ካልአይቲ ኣብዚኣ ካልአይቲ ቲፒ ማለት እዩ ሳልሰይቲ ቲፒ ግን ኣብዚኣ ኣነ ክሳብ ኣብዚኣ ታርጌት ክገብር ክእል እየ ማለት እዩ ሞስትሊ 1 to 3 ኣን ታርጌት ዝብል 4 ኣይገብርን ኣብ ሪል ትሬዲንግ 3 ታርጌት ዝገብር ኣብዚኣ ማለት እዩ
ግን ستيل ክሳብ እዚ ክኸይድ ይኽእል እዩ ናትና ባክቴስ ንገብር ስለ ዘለና 1 3 ሓቂና ዝኾነ ግን ክሳብ እዚ እውን እኹል እዩ 1 2 ማለት እዩ ክሳብ እዚ እኹል ዕፅፊ ትረክብ ኣለኻ $1 ሪስክ ጌርካ ክልተ ትረክብ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብዚ ንግበሮ እስከ ሳብ እዚ ተመሲሉ እንዳሃሪተ ተመሊሱ ግን ከም ሉዝ ክንቆፅራ ኢና ማለት እዩ ከም ዝኸሰርና እያ ማለት እዩ ትሪእዎ ዘለኹም ንላዕሊ ወፂኡ ማለት እዩ ቲፒ ስማሽ ቲፒ ናትና ኣብዚኣ ንገበራ ኣሎ ኣብዚኣ ነራ ትኸውን ነራ ስማሽ ገይርዋ ኣሎ ማለት እዩ ስለዚ ያ ሎማዓንቲ ዓርቢ ይመስለኒ ኣይ ቲንክ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ማርኬት ላይፍ እዩ ዘሎ ብዚ ሎማዓንቲ ዓርቢ እዩ ኒውስ ዜና ነይሩ ከም ትሪእዎ ዘለኹም ወፂኡ እውን ንላዕሊ ማርኬት ሪእዎ ብጣዕሚ ንላዕሊ ወፂኡ ብጣዕሚ ንላዕሊ ወፂኡ ማለት እዩ ዊን ሬት ናትካ ብለን ንሪኦ ዊን ሬት 80 ሚእታዊት ኢልና 80 ሚእታዊት ብጣዕሚ ፅቡቅ ማለት እዩ ባክቴስ ስለ ዝኾነ ግን ብዙሕ እንታይ ድባል ኣይኮነ ማለት እዩ اوكي هجي كم تريو زلهم ازي زاكل اب شو عتم عالتي باكتس ناي سوم زغبرنايو رخيبنا لنا مالتي شو عتم عالتي هجي انا كن باكتس تي زغبر زلهم ابزا حالف اكچوال ذا سومن زيا ناتي تريدينج لايف مالتي سبيشال سومنيا مالتي بزح درجا بزي كدانيا زرخبكوا تايد بالا سومنيا مالتي ذاتس واي فيديو بزي اخسر لكم وسينا مالتي بزح تي استراتيجي ناتي بصراحه لا سومنيا مالتي اوكي سلازي نخيل حج ايفن دحرنا وحي غزي تريو تليكم زي فيديو معاس كم تريو اي فلتني مالتي ريو كلتاشان اسران 4 ورا شومنت عربي على كلتا مالتي مسيهم باكتيس تقبروا تقولوا مسي تراي ريهم ما يتخيلوا مسيهم سخاتكم باكتيس تقبروا مسيهم باكتيس تقبروا يهم دحرنا تريدين فيو سبسكريبشن تليكم باكتيس جيركم كا توصيت كتريو تقولوا ماجي ريزالت كالكوليت نقبرين حاجة سلازم تعدلين هاي كالكوليتر كدلين هاي سو اب جوجل كنا عطينا كالكوليتر جوجل كالكوليتر دليني راح انتوي اوكي سلازي مثلنا ابزي امزان قبرين كام تري وزلهم كابينا جنبيرنا كاب سوني يا سوني كابزينا جيمبيرنا كندينا رخينا نعمل كم تري وزلهم ابزيا 5 رهينا 5 هذا ريسك جنا 5 بلس نقبرينا كالابي رخينا كالا ابزيا رخينا كندي 3 بلس 3 اوكي ابزيا اون كم 3 بلس 3 اوكي بلس اوكي حريقو ابزيا 4 رغبنا بلس 4 اوكي 4 ابزيا جن حانتي لوز جرنا نيرنا خسرنا نيرنا بيت موانا ابي يا سولوس اي ثينك يا او يا سولوس ريو ابزيا كسرنا هنا ابزيا خسرنا هنا سمول لوز قدن تخسر يخ ابزيا خندي كسرنا مالتي 1 هنا خسرنا يعني 1 3 ناس بلانيرنا 1 لازم ماينس 1 كنبلينا ماينس 1 ري بلاس نقبريا اوكي زيا دمبيرنا هنا نابيك مسينا الحريو نابزي عم مسينا 4 زيا خا بلاس 4 اجي كنديك مثلا ري 10 شومنت بتقرا الافريج كندري يقولنا $100 ريسك غيرنا 10 شومنت ريسك تو ريوارد ريشيو لنا مالتي 10 لايك ميراكلي مالتي اكچوالي سخاتكم كا باكتيست بمغبار كم زعينت وصيت كتريو تقولوا كابزلن تمكرونات يون يا ابزي درجه تبصحلو تخولو بزح حاجات انت زلو بزح تمرت سلن نريون مالتي
ስለዚህ ክብራት ሕዋተይ ማለት እዩ ኣክቹዋሊ ነዊሕ ግዜ ናብ ሓንሳ ተጓዒዝና ሕዋተይ ተበልክኹም እውን ዘኽፋእ ኣይኮነን እንታይ እዩ ዋና ምስጢር ተልኩምኒ ትዕግስቲ ናትኩም መዓስ ተኣቱ መዓስ ትወፁ ምፍላጥ እዩ ማለት እዩ እዚ ኪ ነገር እዩ ቁልፊ ማለት እዩ ጃስት መፍትሕ ማለት እዩ ሕጂ ኣብዛ ስሬስ እዚኣ ኣብዚኣ ብዛዕባ ICT for beginners ኢልና ዝተማሃርናያ 8 ቪድዮ ኢና ተማሂርና ማለት እዩ ኣብዘን 8 ቪድዮ ተስፋ ኣለኒ ብዙሕ ነገር ርኢኹም ተማሂርኩም ክትኮኑ ፐርፌክሽን ዝበሃል ነገር ኣነ ኣያምን ሰባት ተማላሊኦም እዮም ፐርፌክሽን ክፈጥሩ ዝኽእሉ ሓደ ዘደንቕ ነገር ክፈጥሩ ዝኽእሉ ኢለ ዝኣምን ጃስት ዳስ ዋይ ናኻ ኣነ ከም መምህር ዘይኮነ ጃስት ከም ሜንቶር ናትኩም ቅድሚኹም ዘለኒ ተመክሮ ዘካፍለኩም ዘለኹ ከም ሓውኩም ከም ሜንቶር ክትሪእኒ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ ጃስት ፐርፌክሽን ኣይትእመኑ ብሓደ ግዜ ፍፁም ተዘይኮና ወይ ፕሮፌሽናል ትሬደር ተዘይኮና ኣይትበሉ ኢኹም ምስ ግዜ እናተመሓየሸ ዝመፅእ ነገር ስለዝኾነ ማለት እዩ ስለዚ ተስፋ ኣለኒ ኣብዘን ዝሓለፋ ቪድዮታት ናትና ኣብ ዝሓለፈ ትምህርቲ ናትና ዝኾነ ነገር ርኢኹም ተማሂርኩም ክትኮኑ ማለት እዩ ዝኾነ ሕቶ እንድሕር ሃልይኩም ከዓ ክትሓትሙ ትኽእሉ ኢኹም ኩሉ ግዜ ኣነ ሕቶታትኩም ክምልስ ደስ እንዳበለኒ ማለት እዩ ንሎማዓቲ ኣብዛ ቪድዮ ዘዳለኹ ትምህርቲ እዚ ይመስል ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ብካልእ ስሬስ ብካልእ ሌቨል ክሳብ ንራኸብ ማለት እዩ ሰሰናዩ ስለምክትታልኩም ብጣዕሚ እየ ዘመስግን